haddii maanta 1 million lagu siiyo oo dollar, waxaa laga yaabaa inaad u sii hanqal taagtid 5 million oo dollar. Anaga bani aadanaana waxna ma deeqo. Marka muhiimadda waxay tahay inaad iimaan leedahay. Haddaad iimaan leedahay, anaga wax ahaysatid aad ku qanacsan tahay, waa masha Allah, waa okay. Kus markaas iimaankaagu sugan yahay, dhinac dad waa ka caawin kartaa, dhinac cibaadadaad waad ka badan kartaa, naftaad waxba u qaban kartaa. Laakiin haddii iimaan daro ay jirto oo aad ahayd adduunyi lacag leen borna oo dhimashadaad markii la gaaray ay wax ku tari karin, yaa ku dad ah cibaadadii aabe caawintii, yacni dadkii garab istaagii waxyaabihii ugu wanaagsanaa aad qaban lahayd, soo iimaanka aad ugu wanaagsan yahay. Bismillaahi raxmaani raxiim. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakatuh. Dowladda Nabadgelyo ee Sanaabti Balkasto aad duugaag joogtiin waa Armaana. Kusoo dhawow muqaal cusub. Masha Allah tabarakallah. Hadii aad channelka ku cusub tahay fadlan subscribe saar. Waxaan saarnaa wadada ugu tagleen 600,000 subscribers. Aad iyo aad u mahadsantahay. Xal waxaan soo postgareeyay muqaal aan ugu magac daray dib u fikir. So muqaalkan wuxuu noqonayaa markii labaad aan sameynayo kadib markii aan arkay codsiyo badan, dad badan oo isoo qorayaan dhahayaan runtii dhiirgelin waan ka helnay, waxyaabahan oo kale soo badi inoo soo sameeyay qaybo badan. Haddaba xiisid iska jeclahay inaan sameeyo wax markaas aan aboodi karo inaan sameeyo. Si kastaba ha ahaatee, halkan ayaan igu diyaarsan sabiro kale oo ka duwan kuwii xale aan soo bandhigay. Waa sabiro hadlaayo. Waxaa jirta dad badan aan isku fikradnahay, dad badan ma aragta isku dabeecadaanahay, dad badan aan waxyaabo badan iska ignaa way jiraan. Sidoo kale waxaa jirta dad hadan aan meelo badan ku kala duwanahay. Marka sidaas darteed waxaan jeclaystaa muuqaalkan inaan idinku soo gudbiyo ama idinku soo bandhigo sabiro ka tarjumaayo macno weyn. Yacni waa sabiro isku normal ah laakiin waxay tarjumaayaan wax weyn oo dadka wax u tari kara, dareenkaaga aad bedeli kara. Okay, sabirka ugu horeeya aan qaadan doono ama aan isticmaali doono ama aan tarjumi doono wuxuu ka hadlayaa aan soo bandhigi doono waa sabirkan aad arkaysaan. Sabirkan sa u jeedid waxaa lagu xardhay qoraal yar oo ay ku qoran tahay respect your teacher, yaani ixtiraam macallimkaaga. Okay, so taa macnaheedu waxay tahay macallimka wuxuu ma aragtay yacni adigu ku siinayaa cilmiga asiga ku jira, wax badan oo asiga ku jira uu ku siinayaa. Yacni sa u jeedid meesha waxaa lagu xusay shumac oo shidan oo dhalaalayo, waxa kasoo dhibcaya oo kasoo dhacayo waxay ku dhacayaan ardayda. Macnaheedu macallinka wixii kasoo baxo waxay toos u aadaan ardayga. Saas darteed waa marka macallinkaaga ixtiraam saas lagu wadaa, kus macallinkaaga wuxuu ku huray ama uu ku soo bandhigay aqoontiisa iyo cilmiga isaga ku jiro. Yeah, masha Allah tabarakallah, waa wax wanaagsan. Okay, sabirka nooxiga dadka qaar waxay just ku muujiyaan inay ku caawinayaan laakiin haddana ma rabaan inay ku caawiyaan. Yeah, tusaale ahaan waxaad ujeedin meel god yar oo biyo degeen ma waxay yihiin qof baa ku jiro u baahan garab, caawinaad u baahan yahay. Soo qof baa kor saaran wuxuu u soo tuuray xarig, yacni wuxuu dareensiino inuu caawinayo camal laakiin haddana ma caawinayo. Marka qofkii wax fahmi karo waa fahmi karaa. Hadduu rabo qofkan inuu qofkan kale caawiyo wuxuu samayn karay xarigga dhinac inta isaga qabsado, dhinac kalena uu si yacni u dhiibi lahaa. So qofkan ma aragta xariga uu yacni uu isticmaalo inuu kusoo baxsan karo kale. So xariga lagu soo tarado meel godku jirtid oo waxa lagu soo tuura camal waa xariga oo gudoo ku imaa maxaa qabanay waxba. Marka qofkan wax buu caawinayo haddana ma caawinayo. Marka dadka noocaas way jiraan, waxay ku tusinayaan inay ku caawinayo inay ku tusinayaan laakiin haddana ma ku caawinayo because niyadooda qalbigooda maba jirtoba. Okay, wow, kan aad oo ogahay waa la dhacay runtii, waa kus sabr xikmadaysan, waa xikmad. Haddii qara wax laga haday arkan ay fiiraan maxaa rinjila waa meel yar laakiin qoraalka ku qorana hadlo waxa ku qoran before you start anything learn how to finish it. Yaani wax walba intaad bilaabin ka hor baro sida ma aragto loo dhameeyo. Yeah, wax walba bilaabay leeyin sax waa bilaawday laakiin baro sida loo dhameeyo. Waxa bilaawday sida u dhameeyay lahayd ama aad uga gun gaari lahayd ama natiijadaada ama hadafka aad kaleedaas aad uga gaari lahayd baro. Salaad dadaa soo baxana waxa rabaan inaad iskuul raada raba ama qof ina xaafid isku booqdo. Okay, waxaa cagta soo saaray wadada aan ku tagi lahaa qofkaas meesha uu joogo. Anoo socda kabarna hadaa dhexda istaag waabare iskuulka tii waa qofka aan booqanayo wadadiisa waa xagee. Waaba soo baxay meesha u socdo waxa la rabay inaan barto dhammaadkeeda. Yacni saas sabirkan uu ku tarjumaa. Okay, waa arrin dad badan inay fahmeen. Inta faasa way faasataa kuwa sababta sidaas loo dhaawa waxay tahay qofkan aad guriga rinjuu mariyay. Okay, bilow fiican uu sameeyey laakiin kama fikrin oo ma baranin siduu u dhameyn lahaa. Haddii meesha isaga uu taagan yahay khaleel waayo meesha kalena rinjigaad marmarsan. So haddaad uu isla albaabka ka bax waxaa laga yaabaa rinjigan kale qoyaanka in ma aragtay meesha uu ku lugeynayo ay wasakhayso cagtiisa ina meel kasoo baxdo. Kus taas waxaa sababayso ma baranin sida loo dhameeyo laakiin wuxuu bartay sida loo bilaabo. What a mangab, wow. So marka wax walba sameynaysid bilow fiican waa leedahay. Okay, laakiin baro dhammaadka baro waxa ku dhameyn lahayd ama aad ku xalin lahayd. Okay, wow, don't forget to recharge your minds every night. Okay,
يعني ها يلوين مسكح هذا مركز تو إن تشارج كريسيد تام عناد وحكتها أخرنتها إن أحاديثها بوقتها أخرنتها يعني علمية مادية عاد وش واحد كتر كرو مسكح هذا كتر كرو أخرنتو هذا كريسيد مسكح هذا وحين قنسا يعني مسكح فرفرن أو ديار وآ وحول بإني فهمي كرتو أوف يعني yeah. واو صبر كان حنون واي هذا وصور رن أو حقيقة كهاد لايو أوكي لو فاوز تاعن مد بقول جاري لكن لبض هوس تاعن وحيك مشكور سيين واو يعني أدي أفضل ده وحنا كان أسمين وعمل أدي أفضل ده واتصال أنا جو مركت أمل كهوين أما أنا جو قول جاري ده بدن إدابنا ده هايان رمينا حو جاري وحس كفضل ده هاي وكان عمل واي لكن حقيقة ده ديسلو فيريو ما سهل أنا ما أفضل ده قول والبخوف أدو جاره ده أفضل ذاته وقت جا عبي أما نصيبك لكن جوش ربطه ساكو جاري لهاد معهن وح سهل معهن أما فضل معهن تابع عدين يسوع أتصبر كان ساكر كيسيد خوف كان جوش أنتو جاري كور محصو قدبي محصو نافع يعني جوش ما حكوري إنه ساكو في خوف كان أسود دلال نية جبضن ليزني ما إن وقت بدر وكسر له ما يعني دلال بدن أكوري الصو صار فاضي وهل كان ماذا لان رفعت كراحة كدن بيانا مليهن واو بسم الله مركا وو صرفاد قوشا والو صرفادا قول عن لو صرفاد قول ما اهن مانا نقون كرتو واح اسكفضو ده سو بركا ان شاء الله قفل بو هدف لو حردين هدف كاقا اناد كو قارتد سيقرح بدن ان شاء الله واي صبرك حقا صبرك عن وحوم متلا اما او كتو سنا اما او كدرين سينا يه يعني إسلا سنانتا يو عبدالة ديني لابا كلتاي أوكي إسلا سنانتا وحالك يابا أنا دامانتا أن إسلا سيمو قف إيجا بيين أما قف إيجا ير يعني جست سنان واسمنا لي واح معنى إيسو كورلينيسو مجرتو تسالة دا أسو خاد سيكالي أنا تخف ليرا أحي هادام عركتو قف قاب أنا إسكولو سيمو وأنا إس قابيو وحالك يابا بيحي إسا أو أركونين هادا أنا إساق إسكولو سيمو إنان أركي كرين يا سو مركا سنانتا وحاك خورح بدن عبدالة دا لو صبر إيجا كان هادلاي بات صبر كان سنان تكو حسن فيري يعني واحد سمن ايجا بوليغو دا ماهانا يعني شخصيات قفك ماهان واحد سمن برطا ايكو تاغييهين ساو جديد صبرك دا زون غراي فيري وحيابا ايكو تاغييهين سدح دود واحد سمن سو مركا هوا سنادان محمي قفك اوغو ير ما اركي كرو واحد قفك دير او اركايا مركزاز درتيت واحد سمين كرتا عدالد عدالد دا يعني كوليغين وايد وضع انفعلي ساو تسالان ادا وحالو كلا دقدقاي kan ugu gaabnaa waxa la isu dul saaray in laba albaax si ma aragtay uu arko yaani view ga xaga jiro kan dhexdana kiisu ku tagnaana marka meesha sabray kan dheera asaadeb asaadeeraba soo barka kurnu wax arkay soo marka muhiimada waxay tahay yaani waxa adiga aad arki kartid waad arki kartaa ama waxaad qaban kartaa waad qaban kartaa laakiin garab ku sii qofka adiga ka hooseeya ama kaaliita yaa muhiimadu waa intaas واو صبر كان واحد جرو أو هاد ذك هاد لا حلقة نتجوجو يب أوكي صبر كان وحوم موجينا سأوجدين ضد بطن أو صفر كجرو واللي ببحس صفر أو جران سين أي أشق تجي لهاي يا وادت شق دونا أو الفيل كجرو دوكيمنت جود وتو سي في جود وتو أبليكيشن بدن صو ديار سين وحاط لنا هواسن وعي سو مرك هاك جران صفر كمحمي لما أنتو ده بوحى ككرة لاب صدى أما كسر رأيو أو كأود بطة أما كدير رأي أما جود بي من كاشوت من التوكس مالين دتك يا مرك لعقتي سو كمل مره اقون مالكم مرن اقون مالكم متجن هرمر او غاري اقون او كو غاري مجرت بس كاش يا لعقته واستعماله وحو ككرمره انت ما عرفت صفك كو جرتي وقتك كسو بخيي واخ برشدودا بچلر بي اتش دي ماستر واخ بدن سو دياريين عليك سو كرتي اه والله بلا تلاورر واو صبر كان حقا وا اسك سياسه يا صور كان الحكومة ترجمة دتك بدنا معركته أو جوجين كواوين هايو دتك بدنا ليدرس كاهو جاميير كا يعني وكمثلا مر والبو بحي معركته بلده بحي معركته جفت هدية ده بحي هرمره بحي أمانه صف أجره إيجا كجرو لكن أريد مركين نقطة دفاع الدجال صف قدام بيك كجران سو صور كان هاي أنا مديهن وأنا بحقيقة بحاج جرواي واو صور هاد لايف أوكي روتي صور كان أدي هذا أبو هلا أصلا صور كان الحكومة تلا قف معركتي أديجا جوش هذا كحن يمد أدي جوشي زاد كفرح ستة عملوا بترى تصل أهان قف أقولسته وقولسته جوش وحرب تعاطه قف بقى كل يرجلي أو لفرح سن جوشي سدرين كيس اللي بدأ جو أو لفرح سن أو واو ما شاء الله وحفي أنا سمي سي عمل هاي وتغيره
قفك أصل التاجر هاي يقفك بحث تاجر هاي وأكل دريم كرتها وأصل هالك صور صور كل بعض قفك الشلة واحد يرجلنا هاي أو واحد تاجر هاي أمانته قول سهوجي قفك الشلة اللي يرجلنا هاي مش وقف كان يرجل لها وكمية يعني كم فرح سنة كوز إذا الشلة جوشيس ولو فرح سنة ولو تاجر هاي ولو يرجلنا لكن جوش ما تسحب كيس أجاري هبكم أها مو خنا سنة صور كان شيء أنا ما صور كان دوية وأنا وحقيقة وهذا الجرو وين عضاب بدنا تصار الآن أنا هذا داقف صاحب كي أو جوليستي هذا أنا كل يرجلي أما أكو تاجره وحالة يا بير هذا أنا جوليستو إنه لقها يعني فرت وسكجشتو دباليو صور كان ورير وان أوكي واو صور كان وصور أدق روح بدنا وأصلا درينكي سحب بارسا صور كان وحوك ترجمة هذا ما أنت بحس دق السنة يصير أما بحس سنة يصير يعني نف والبوك سوقات إني نفت هذا تاعه كله كوز قفك معركته صدق الله الصيني وحوه هستا مرايب وتصيني قفك واحد بحسنه وجيسه لتسلوه أنا وحيك ترجميسا برك مارن أذقى صدان عاونات أما كرب أو بهندو تاع كوز بنادن كذا ما توحي ستد سكنه بحسك بدل كران هذا ما توحي ستد ولا يبرينا بحال أنا قتيد زو مارك نفرق نفط عليك سوق هذا معناه دوحة قفك أبحسي سليسد أما قفك عابني سد أما قفك كان لي تأجرب قبل سد كسوق هذا قفكاس إن أذقى تاع يا أذقى أصعابنا يعمل ساسك ترجميسا صوبتها بري ويكون دعي كرتها بعدين قرأوا بعن كرتها بين أدنى تاع إذا قف لما استر الرأس كفلا مجرته واو صبر كان محو يعني وكتر جماعة حنوا والله بلا ترى يا وحمق خلي جرم ما أه كبت هذا تلو أذن كرفن تيدا تلو سام واو قف كان هذا ولا عابينه يا يعني قف وهذا سكون جرو لمن ربع عمره ولا عابينه يو أنت سجل عابينه وحر ربع قف كان عابينه إنه نفط نفسي سجنا استغفر الله العظيم يب هل كل جه صبر كان وحاق وقرن وحيتها بكيرفول هو يهلب يعني قف كأد عاوني ست كفي جنو أما تحدر كيارو طبعا معناه تقفها عاوني ما أهم لكن قف كأد عاوني ست نفتر كيس تحدر كيارو كوز بنادك نوع الباقو جرو يعني الصبر ده هتأكل سو شيء كده لما تدو حردي أنا إن شاء الله هدي ما أركت فكرة هاس فكرة كده وأنا هدي جرتو إلى أنا بنادنا أهل لو كويس إن شاء الله كومنت كده وأقول صح كرتها ولا أنا جوك فرح سنة اوكي صبر كان كلا وصبر هادلا يا سكره يا صبر كان وحوك هادلا نلشه نلشوك هادلا يعني نلشه لما جارو عمل اوكي نلا برنا لا دا دا لا كوجا بس لا داريسي توصاله ان كان نلو برنا نلش البرون واحد كلمه ولا عق لعقتي البريه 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 وا جارت خوغه هشه قول وا قنع سنان ويسي يعني كوغه ما فين ادنا سي برنا برك خوغه كلا هشه واسي برنا الا لا جارو ذا اند يعني مش ودن بيس مر مش أود بس دي اللي جار واحد كده بيكره بدرو لمش لا بعلاق وضع مفاد يعني الدون كان أنت جوكتت إيمان كهاجة إيمان يلو يعني واحد هيستت كفر حصلوا إله كم هذا كقناع صلوا واحد هيستت واحد كده رادين كرتاه لكن قرمة رادين يا مركا عادي إيمان كهاجة وصحيح إيمان كهاجة مركو أوكي يا كرسولي ده يعني معقول تاعي واحد كده رادين كرتاه لكن ده أنا كور إنت أنا أستا يعني وحن بوقفنا هدي ما أنت هل مليون روسية أو دولار حلا جابا إن أوسيا أنقل تاكتت شن مليون دولار أنا بن أدنى أنا بحنا مدة أخو مركا بيجي مدة واحد تاع إن إيمان لي ده ده إيمان لي ده يعني واحد هيستي ده كوك أنا عصنت هاي وما شاء الله وأوكي كوز مركز إيمان كهاجة وسوين ياهي نع وعدد واحد عابين كرتها نع بعدد عدد كبار كرتها نفط هذا حب أخو بكرتها لكن ده إيمان دروا أي جرتو وأنا هاد الدنيا العقل ينبرنا لما شرط هذا مركل الجار أي واحد كوتر كريم يا كود ده وبعدد دي أبي عاونتي يعني ده كي جرب استاجي وحيابي بوبناك سنة أتقبل هاد سو إيمانك هذا بوبناك سنة زكاة طبعا أنت سأو ترجع لنا مو خلك كان أكو صوب برضو برنامج كان إن شاء الله روتي مركز سو تبينا يعني جاب حنتري ما وفرحة بدن إيوه يرجلين بدن وأنا كسي قاعدة يو سو تبي البرنامج كان هدي أنا مقال كان أكو عاد ستين كرا لقطة هدي أكو راح ستين وكم عاد ستين إلى نبض نعبا وقت هذا كان بحطها مقال كان أجب قبل المحاربة إن شاء الله هدي أي جرت وحياة وبدن وصبر هذا هاد أسو برنامج يا أتكفى إدي أما كاجس سو كرني إن شاء الله والبداية كرتها هدي هذا وكم عاد ستين مركز إن شاء الله بحارة جينا مقال كان مقال كحيل إنه قندانه مقال كان كسي قرح بدن وكسي وناكسن كسي وحتر بدن إن شاء الله. فدي ما ركتي أجرت وحياة بدن أو حاجة جفها أما فكر ذا بدن عن دي بهدي أجرت وحياة بدن أو يعني أو ضعيفة وحاجة بحنا إن شاء الله. رجلين هدي أجران قوة بدن أو معقول أو رجلين يسامين بدن سمي كرتنا عند هذا وفرح سنة. مقالكان مقالك حق إن شاء الله. وقت جاية كفاية ديسو.